Foto Asi sunar. Pêşde pêşde. Ha pêşde bê, ha pêşde bê. Keçka dîna serde îşev heye ya te bi derxwest îşev heye Keçka dîna serde îşev heye ya te bi derxwest îşev heye Darqê dijî çiyêti îşev ewre dengê boko sabê îşev heye dengê boko sabê îşev heye Her bijî her fotosî her bijî ser bijî. هر دو چاوه سرات و زباتوی یا محمد کرفلت زوبه و سب خود را بیگذامه همون میمانا که نداری خیر بیر آبدی که خیرادی سر سر و سر جواتی هر بجی برای محمدی. آهای جلبا آهای جلبا یا والله بابو خو جلبا آهای جلبا آهای جلبا یا والله بابو خو جلبا آهای جلبا هر جلبا یا والله بابو خو جلبا یا والله بابو خو جلبا. هر سرگوبم بگو هر پاتاسی هر نزدین هر نزدین. هاتوش حلبا دوالای بابو خو جلبا باره بیشکر و شبا دوالای بابو خو جلبا باره بیشکر و شبا دوالای بابو خو جلبا آی جلبا آی جلبا دوالای بابو خو جلبا آی جلبا آی جلبا دوالای بابو دوالای بابو خو جلبا. عربیجی ارا جان جان جان. جلبه جلبت بزنو دوالای بابو خو جلبه بزن بردانه گزنو دوالای بابو خو جلبه. آی های وای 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 وای. یار ما محمد ما محمد 300 مسقال ما محمد یار ما محمد ما محمد 300 مسقال ما محمد یار ما محمد ما محمد 300 مسقال ما محمد یار ما محمد ما محمد 300 مسقال ما محمد. هر بجی هر جان یه سرگومدی بگومدی. ساواشا یا فرهاد دقمان سب قدر ما می‌خواه هر دو شام عبدالرحمن و جماعت هایی که نداری فرهاد دقمان مقادر ما می‌خواه عبدالرحمن و جماعت هایی هر سوی هر جان جان هر نزی جان جان. ولی شاباشا یا فراد دقمان اجبو سربندی ما می‌خواه عبدالرحمن کی نداری شبو سربندی ما می‌خواه عبدالرحمن و جماعت هایی هر بزی فرهاد دقمان. بله شابای همو میبانا کرا دیاری گلب خیر بی. هر بجی ساخت جای لسی، هر بجی نزا، هر بجی. بله شابای شا یا نزار درسونه سب قدر بویا جای لسی خیرات نوا. یا نزار درسونه سب قدر آیلا بویا جا خیرات نوا. او سب قدر ساخت جای لسی خیرات نوا. هر بجی نزار درسون گل خیرات نوا بویا جای لسی و ساخت جای لسی هر صاوی. هر سرگم من. یار ما محمد دم شد 300 مثقال ما محمد. یار ما محمد عم شد 300 مثقال ما محمد. یار ما محمد ما محمد 300 مثقال ما محمد. یار ما محمد ما محمد 300 مثقال ما محمد. ارمزی ولی شاباشا یا بنیامین بادیه سب قدر خالق عبدالرحمن و جماعتوی. یا بنیامین بادیه متعزی دل بینی نزا از خوش قمره. یار ما محمد ام شد 300 مثقال ما محمد. یار ما محمد ام شد 300 مثقال ما محمد. یار ما محمد ما محمد 300 مثقال ما محمد. یار ما محمد ما محمد 300 مثقال. بشی ما مینس هر بجاسی پرودیشو هر بجی یالا سیدک یا باب زابه گل خیراتونو خال حجی تمر باتی و حجی عمر و حسن قدر آیلاوی جماعت گلم خیر می سر جواب. هر بشی باب زابه هر بشی. شاباشا یا باقیش بو سربند یا باب خواه عبدالرحمن یا باقیش بو خاطر هر دو چاب خلیل و جماعت های خیرات نوی. یا باقیش بو سربند یا باب خواه یا باقیش بو سربند یا باب خواه خلیل و جماعت های گلم خیر به سر چاوا. هر بشی باقی. شاباشا یا باقیش سب خاطر باب خواه خلیل و گوبند های همون میبانا. یا عابدین امام زابه گل خیراتون خال حجی تمر باتی و حجی عمر و جماعت ها گلم خیر به سر سلام سر چاوا. یا باقیه سب خاطر هر دو تایی که با جماعت ها. یا باقیه سب خاطر هر دو تایی که با گوبند ها و سب خاطر ینگا خواب جماعت های هر صاوی. هر بشی باقی به خانه خلیل بر ماشالله. هر بشی سرگبند و گوبند. شاباشا یا خلیل اقمان سب قدر بر خواه عبدالرحمن و جماعتوی گلب خیر به سر چاوا. یا امو درسونه سب قدر مال خالق و بویا جای لیسی. یا امو درسونه 100 میلیون شبو مال خالق و خیراتونا بویا جای لیسی. یا امو درسونه سب قدر مال خالق و بویا جای لیسی خیراتونا. دیسا امو درسون 500 میلیون خیر هاتونا مال خالق و بویا جای لیسی. یا امو درسونه سب قدر مال خالق و سب قدر بویا جای لیسی خیراتونا. یا مو درسونه شبو مال با پیره خواه مالا درسونه نیسی. یا مو درسونه گل خیراتونه مالا با پیره خواه درسونه نیسی. یا مو درسونه سب خاطره شبو خاطر حاجی صبری ساخچی زاروگی بی خیراتونه وی. یا مو درسونه ها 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 های benim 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 o hay benim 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 zalim o hay benim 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 o hay benim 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 zalim o. Bejî sermanya Halil Hersavi. شاباشا یا باقیش بسربند یا باب خواه می‌خواه یا باقیش بسربند یا باب خواه حنین و سب قدر ما می‌خواه گوبند و هر صافی یا مام زابه سواش و سب قدر چاپ حوزان آزاد یا نیجان از سر هنرمند راشید سلوفی یا مام زابه یا مام زابه سواش و سب قدر اکیبا میزیگه کما حوزان آزاد. شاباش شابر زابه امود سب قدر اکیبا میزیگه کما حوزان آزاد. یا مام زابه یا امود از سب قدر چاپ حوزان آزاد هنرمند راشید سلوفی جان از سر اکیبا میزیگه لسنه به آسی پرودیسیون هر صافی هر بشی هر بشی نزار درسن هر بشی. Keç kendine cahili benim o Ramazan'a nahili zalim o. Keç kendine cahili benim o Ramazan'a nahili zalim o. Hay benim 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 o. Hay benim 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 zalim o. Hay benim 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 o. Ay benim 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 zalim o. Her beşi شاباشا یا فراد آمان سر قدر چاب بنیامین یا فراد آمان چاب بنیامین کدوری یا ما مزابه این سر شبو سر و بنگه بنده همو میبانا یا ما مزابه این سر شبو خاطر خارزی خواه هر دو چاب قدری بروجی خیراتناوی یا ما مزابه این سر گل خیراتنا آیا بیاجیا یا ما مزابه این سر 200 میلیون گل خیراتنا آیلا بیاجیا گل خیراتنا بیاجا این سی هر صافی هر بشینس. Hadi kervane kervana benim o Dalim beni ya bedera zalim o. Hadi kervane kervana hay benim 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 o. Hay benim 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 zalim o. بله شاباشا یا میوان مرسین نباهته بو سربنده هر دو برای خواه هر بشین نباهات مرسین سر چابا یا باقیه شبو قادره بگومن یا قسما می‌خواه یا باقیه سر قادر قسما می‌خواه دلال بنه گوبندی پیش رو شا بنه گوبندی هر بشی سر گوبند بگوبند پیش عبدالرحمن و حلی هر سوی. شاباشا یا مودن سب قدر خالق و عسکر زاباتیاوی اقبال زاباتیاوی جی یا مودن و اقبال زاباتیا خالق و عسکر و جماعتاوی اقبال عسکر جی انشالله روش ایسی ندرنگی هر بشی امو هر بشی بره زابه بشی باقی هلا باقی هلا باقی شباتی باقی. الرجال باقي. كاني قلبي يا رزاق ليل زرابه دست کشت ما چوب گزا ارمنی قابر بابه كاني قلبي يا رزاق ليل زرابه دست کشت ما چوب گزا ارمنی قابر بابه هره چه هر سر گوبنده بنه گوبنده پیش فوتو آسی ویدیو. من خواستو بابه ندا کنه لیل و زرابه خواست کاتیار کامن با. Savaşa یا برم عابدین 200 میلیون سب خاطر همین متن خواه خیراتنا و کرا دیاری. یا برم عابدین سب خاطر متن خواه خیراتنا متن خواه. بله شباشا. سب خاطر همین متن خواه خیراتنا و او سر بنگمانه هر بشی مام زابه عابدین هر بشی. یا بابا زابه عابدین سب خاطر همین میوانا خیراتنا. یا بابا زابه عابدین سب خاطر سر گوندی حتی بنگوندی. یا بابا زابه خیراتنا همون میوان خواه. یا بابا زابه بو سر گوندی حتی بنگوندی. گل خیراتنا میوان دیرو نیزیک. یا بابا زابه خیراتنا همون میوانا. یا خلیل آقا سقط و برخوا عبدالرحمن و عبدی. یا خلیل آقا سقط و برخوا و عبدی و هر دو چاوه و بیکو زاوره. گلک سپاس. یا مام زاوه یا برم حسنی از سقط رو بیکو زاوه همون میوانا برادنا. یا مام زاوه حسنی از سقط سر گوبندی. یا مام زاوه حسنی خیراتنا همو میوانا چاول بکن زاوی. هر بجی موم زاوی حزنی دینزار دینزار. بله شاباشا یا باقی ابو سربند یا باب خواه جماعتوی. یا باقی ابو سربند یا باب خواه. یا باقی از سب قدر گوبند یا باب خواه موم خواه که نداری. یا برم نزار درسنه سب قدر بیگو زاوی همو میوانا. یا موم زاوی نزار درسنه 500 من بقدر سرات و زوات یاوی سر بنه گوبندی. یا میوانه قصر سو نزار درسنه سب خاطر بی گذابه همون میوانه 500 من کرده داری گرم خیر بی وای سر سرانو سر جوابشی نزار درسن. هر بشی هر ماشاءالله ده سواش ده سواش هر یا فرهاد آقا سکوتا پسمام خواه عمر هر بچی یالا ده سواش ده سواش هر رب نگو شام منی سواش. ها بینم سوسن مرجه مرجه ها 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 بشه حکیما بنگو بنده هر بشی. سواشا یا واقعی آقمان سب خاطر سواش مام زابه بگو بندیاوی. یا واقعی سب خاطر مام زابه سواش بنگو بند حکیما بنگو بند گلش صاحبی. هر بشی واقعی هر واقعی. حالا جاره جاره بله شباشا یا برم اینس دشتلانیا سخود را چاوه بیگو زاوی. یا برم اینس و اکیبا فوتو آسیه و سخود را دوستون آینیسی که خوشگاه هر بجی فوتو آسی بجی اینس. koçeri Dakhil yaman koçeri Arveji Ara foto açsi prodüksiyon Ara jone Dilo kurba Si Verani tamane kheso Haydar haynorome Verani tamane kheso Cano can az kurba Verani tamane kheso Nar haydar norome Verani tamane kheso Cano can az kurba Harbici Hara khol Habib Beş Abdurrahman Oy can. حلاتم او کش کن سر کنی و از پشتم حلاتم او گلال سر کنی هر بشی نزاد هر ازی سینا ایلو ایلو زریه بهنایا نشتینا من خلاما کنی ایلا ایلا زریه من خلاما کنی ایلا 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 زریه من خلاما کنی تا از کشتم حلاتم او کش کن سرکانی و از کشتم حلاتم. گل خیراتنا همو میوانا دیسا شباشا یا حاجی صاحب ساقچیا 500 میلیون گلیاری سر خود رو میگذامیم. گل خیراتنا همو میوانا بیچ ساقچیا آلیسی هره شباشا شباشا نزار دورسنه 500 میلیون بخاطر چاوه میگذامه همو میوانا یا نزار دورسنه سب خود آسی پرودیسیونی یا بره نزار دورسنه سب قدر اکیبا قمرمان پاتو آسی ویدیو هر صابی نزار دورسن هر بشی آسی پرودیسیون هر بشی Satmaşılaç badera Atara doş bajera Satmaşılaç badera Kamela yarka mene bera Satmaşılaç badera Atara doş bajera Satmaşılaç badera Kamela savaşem bera Her beşi Mehmet Zabe savaş Her beşi Şabaşa Ya Mehmet Zabe savaşa شما خاطر بیگو زابه همه بانا یا ما مزابه سواش مزابات یا برازه خواست سرهات 500 میلیون که داری هر بشی سواش هر بشی ما مزابه دیسا شباشا یا حاجی صبری ساقچیا سر خود رو بیگو زابه همو میمانا یا حاجی صبری ساقچیا سر خود رو کیف خوشگاه مالبات زابه خیراتنا میمانا بیجی حاجی دلال یالا. Elebakî. Satmaşlaş qudera Atara hatç oselli Satmaşlaş qudera Bihna kelbu camşini Satmaşlaş qudera Qadri men camtabi Satmaşlaş qudera Atara hatç başera Satmaşlaş qudera Xamela savaşem bera Xamela baqiyem bera Herbeşi Duhana Sakudrobi bu zahmet olsun ailesi. Ya Duhana Aziz Tamara Sakudrobi bu zahmet olsun ailesi. Her bizi Duhana dela. Hay Deniya tembo temran Temran meno Deniya tembo temran Tehlal meno Havran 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 meno Havran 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 Tehlal meno Her beşi Beşi konu hacı temre baçı Her Hasan babu. Mahama 2 Yala maşallah tamam. Vay ne bayram be bayram be bayroke bayram be ne bayram be bayram be şehrine çavraşe acame ne bayram be bayram be bayram be bayroke ne bayram be bayram be şehrine çavraşe acame هرا خالي حسين هرا بيجي حاجي تمر بازي خالد دلال واي ما شاء الله سواشا یا باقیه بخاطر گفنده دای کازابه یا باقیه اقمانه بخاطر دای کازابه گفنده وی هر صابی دای کازابه هر بشی سواشا یا برم محیادین درسنه گل خرادنا خاله حاجی تمر و جماعه دایی یا محیادین درسن شما سربند یا ماما حاجی تمر و جماعه دایی شاباشا یا محیادین درسنه گل خرادنا چیپ چای نشی دیسا محیادین گل خرادنا چیپ چای نشی و جماعه دا هر صابی هر بشی هر اجاری بشی سرگوبند و بگوبند هر بشی نزاد بشی سواش ما مزابه او میرم ما باچیه میرم میروکه او دلالا باچیه شعرینه چاپرشه عجمه سربخت مصبحی میرم میروکه سربخت مصبحی شعرینه چاپرشه عجمه وای ماشالله وای ماشالله شما ببینه حج دلا هر بجه خلا حجی چمن سواش یا بره بین سه قمرجی فاتاسی جبا سربندی ماما حجی چمر و حسین او سب قدر عشیرا باچه همیش که جبا درسن آنی سه گلب خیر بی بیشی اینه سر بشی فاتاسی دشمرچیه دکل چوب مدزیه سلیم لیلو وزیر لیلو دشمرچیه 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 سلیم لیلو وزیر لیلو دشمرچیه ارمشی ای ماشاءالله سی پرودیسون وای ساعت خوش کنه حجی چمن ای ماشاءالله ای ماشاءالله. لا عشيرة باتشا هلا دوان هلا دوان. بيجي دوان حاجي تمر ماشالله. بيجي خالو حاجي تمر وزرياتوي هرمشي دباقي. هلا نزار هلا نزار. شاب من عزيزي. صاح خليل ولا حسين يا بابا ولا واي بابا هوا يا بابا ما شاء الله. بيجي بياني جان اسد دلمون المد راشي سلوبي شاب بوتي ابو تاني مها. شاباشا یا بری من ندیم از سب قدر ماما حجی تمر و جماعتوی یا ندیم از سب قدر جابر برای خواه حسین و سب قدر عشیرا باتیا که خوشا درسون علیسی. هر بشی ندیم هر بشی. كراسولا أبانديا كراسولا أبانديا سر بختي صباحي آي آي دلو سر بختي حسي صباحي آي لجاني. هلا ما شاء الله ريبر چيبچي دي خيراتي ريبر. بله شاباش شمال ما تازوبه گل خیراتونا بله بر ريبر چيبچي میوانه جزیره سر چاباتی هر بشی ريبر چيبچي. الشرناخي واي الشرناخ الشرناخي قعزل سوي چقاز گرام دنیای ندید مکه هشای آی آی دلال ندید مکه هشای آی. Savaşa ya Mehmet Ziri. Şere.